مسواک رسول اللہ فرمائی صلی اللہ علیہ وسلم، السواک مطہرۃ للفم، مسواک زما استا خلا پاکی دا اللہ دا رضا ذریعہ جوڑے گی. او نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لولا ان اشق على امتی، کہ زما امت تا دا خبر گرانے دے نا ما بوت وینی ویل امرتهم بالسواک عند کل صلاۃ، کہ ہر کل مانزت پاسی گی نا مساک راخلا خدا با گران شی چیزی پی فرض کما چی خام خوابے وے کہ فرض کولی پزان نشی لخیر دے چی ہر کل مانزت و دریگی نو مساک رالا. دا خبر ما مخکم کلی وا مساک دا دا او دا سنتی وازی ندی، دا مساک دا دا مانز سنتم دی، دا دا او دا سنتم دی، دا دا کور سنتم دی، دا چکل استاز لب پریشان ای دا مساک پدغا وقت وی علم سنتی، دا چکل استاد خلین بدبویزی بیام دا سنتی. خدا یاد سرا کماو تا دا مانز سرا مساک ویو یو منز بزما او استا او یادر جیتا ورسی. دیر مسلمانان چه منگه اینو اگه غریبانانو تا دی سنتو فتح نی چه گنی مانزتا حدیث کی رازی دا امام ترمیزی روایت ده چه دا اصحاب دا رسول اللہ چیو دی با میسواک پدی خپلو غوگونو دا سی خوده و لکا قلم دا کاتب چه پدی غوگی چه کل با مانزتا پاتی دل بس میسواک بی شروع کو بس. او دسیم حدیث کشتا دو رکاتا دا مسواک سر منز دا دا او یا او رکاتو نا غور ری چی پا غیر دا مسواک نی اسیم مسواک خشی ری خو خاص کر پرو جکی امام بخاری پی باب تری باب السواک رتب والیابسی لسائم چی دا روجدار دا پارا لن پوس مسواک او وچ مسواک دوانوار سنتی. ولی عامر ابن عبداللہ فرمائی چی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتسوک ما لا احسی او لا اعد وهو صائم. ماوی دا اللہ رسول اللہ دو صحابی فرمائی روجدارو او زما دشمار دلانی نرازی چی محمد رسول اللہ فرو جکی سمر دیر مسواک وا. خلق اکثر دسی اگ خبر زنی کئی خلق وی وی پدی مسواک بانی پھرو جیتا نقصان رسی ید اللہ بندہ که پدی بانی نقصان رسی در ید اللہ نبی با ولی والی چا قطاد رحمه اللہ تویلی چا عطا رحمه اللہ تویلی ویل دا مسواک خو خون لری حقو تویلی چی خلی تکل اوبا چی دا خون خون لری بیتی چا تا پوسو کو چی دا مسواک سر پخلبانی کل اوی دا دی اغلالی تیرا ولو بانی خوب را جنم آتیگی وی اللہ یب تلی او تیرے کد اغلالی پا دی رو جنم آتیگی که پا دی ماتی دی منتا با محمد رسول اللہ ویلی وی دا خبر مساک پا هر وقت کی ووا دا چیزنی خلق وی چی مساک سار کی خیر دے ووا تسی حدیث ہمشتا چی دا اللہ رسول و صحابہ و دا مازپخیم نرستا مازگر نرستا هر ٹین کی مساک والے زما استاد خلی چکم بوی دے آغا دا لگی دلا سی آغا دا خیٹی دا خالی که دا آغا پا مسواک نختمی گی ماو طالب بیام دا آغا بی سواب عجر را کئی خدا یاد ساتا دریم عدب دا دے چی دا اللہ نبی با پروجک مسواک دیر وانو سواب دی زیتی گی نو دید وجنا چکلا روجہ دانا روجہ دی نیولی دا سار نخ پل مسواک دے پلی خلک گرزوا سار نر یو نسواری سڑے چی حر ورز پا نسوارو بانی دا مسواک روپی خرچکی خامخا حر ورزان لیو پونی اخلی اے مومن مسلمان ورو را تو پا مسواک بانی حر ورزی ورو دق روپی خرچک تالا با پدی بانی اللہ دیر اجر در کی.